ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے ٹھٹھے میں خبر ڈیندا ہوں تو ٹھٹھو ویجو پیر جے گوٹھ میں حضرت سکھی جمیل شاہ داتار شیوا سماج گولڈن گروپ جے طرفاں 6 سالیانے میلے جو تقریبوں زور شور سان جاری ہیں میلے میں وڈے انگ میں ہندو برادری جے مان عقیدت مندن کراچی سمیت پورے سندھ کان شرکت کندا ہیں ہر سال یہ میلو سکھی جمیل شاہ داتار تے داتار شیوا سماج گولڈن گروپ جے سنیل جے تاون سا لگایا ویندو انن جے لئی نگر ای ریاض جو انتظام کیا ویندو ان موقع تے خدمتگار کمیٹی جے محمد اشرف کامران بلوچ اقبال بیا موجود ہوا بے پاسے میلے جے موقع تے درگاہ کے کنوار جیا سنگاریا ویو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com